ہر ڳالھ دے وچ ہے ڳالھ نویں، اوندی رمز ہے ٻجھݨ محال میاں۔ ہر ڳالھ دے وچ ہے ڳالھ نویں، اوندی رمز ہے ٻجھݨ محال میاں۔ اوندا ہک جا ہووݨ ٻجھارت ہے، اوندا ہر جا ہووݨ سوال میاں۔ اساں اڄ تئیں نہ سئیں ݙیکھ سڳے، توݨے وسدے شہ رڳ نال میاں۔ بس یار حفیظم ݙاڈھا ہے اتے ݙاڈھے نال مجال میاں۔ غزل دے کجھ اشعار۔ رشتیاں اندر لالچ سردی رہ ویندی ہے۔ رشتیاں اندر لالچ سردی رہ ویندی ہے، گھر دے وچ دیوار اسردی رہ ویندی ہے۔ توں امدیں تاں یاداں بھا بھڑکا ݙیندیاں ہن۔ توں امدیں تاں یاداں بھا بھڑکا ݙیندیاں ہن، تیݙے بعد دسمبر سردی رہ ویندی ہے۔ کیا بات۔ اور اساں ٻاہروں کھلدے ہسدے رہ ویندے ہیں۔ اساں ٻاہروں کھلدے ہسدے رہ ویندے ہیں، مونجھ تاں اندروں اندر چردی رہ ویندی ہے۔ کیا بات۔ ریل دی پٹڑی، چاہ the hotel. واہ جی واہ۔ اساں ٻاہروں کھلدے ہسدے رہ ویندے ہیں، مونجھ تاں اندروں اندر چردی رہ ویندی ہے۔ ریل دی پٹڑی، چاہ the hotel, محفل یاراں۔ واہ۔ ریل دی پٹڑی، چاہ the hotel, محفل یاراں، تیں بن ہݨ بھرپور گزردی رہ ویندی ہے۔ واہ۔